أستاذة ربحي فتيحة، فنانة تشكيلية. جيت من الدار البيضاء لوجدة باش ندير هاد ليكسبوزيسيون. بغيت نديرها اوماج للوالدية الله يرحمهم. فرحانة بزاف سورتو من بعد كورونا وجلالة الملك فتح لنا الأبواب لي تياتر المسرح هذا. شرف كبير ليا سورتو منين جا سيد الوالي وكاع الناس ديالنا بحالكم شرفتونا. Vraiment, je suis très honorée et très ravie. Je suis vraiment contente de ce jour. الحمد لله اني فرحانه بزاف والله. et surtout في البلاد ديالي وجده فرحت بزاف. Vraiment, je suis très contente. Je suis très ravie بالحضور الجميع. حتى هما مشاو ناشطين، هذاك هو النشاط ديالي. ودرت ديجا دي زيكسبوزي جماعيين مع ليكول ديالنا اون كوليكتيف، ولكن منين بغيت نبدا في المسيره ديالي فريمون نبدا فيها، قلت اول معرض غادي نديرو في مدينه وجده لا فيل ناتال ديالي، باش نشرف والديا ونشرف البلاد ديالي. Alors j'ai voulu commencer par وجده، ومن بعد ان شاء الله غادي عندي بزاف ديال هذا باش نكمل في لي فيل الاخرين. فوالا دونك راكم شفتوا هاد l'exposition اللي درت لي تابلو ici accrochés. Ils sont peints de différentes façons. Il y a beaucoup de techniques. Beaucoup de techniques artistiques, technique à l'huile, l'acrylique, technique de mise, technique sur tissu, sur velours, technique sur verre, etc. Là, j'ai pris le thème de la femme. Au fur et à mesure que je peins, عندي واحد الميول للمرأة ولا ناتور، المرأة والطبيعة. كنشوف راسي مايله للمراه والطبيعه. جو مي سي بوزي دي كيسيون، قلت كيفاش كنميل للمراه. عرفت باللي كاينه واحد لانالوجي، واحد لا كومباريزون، لا سيميليتود. المراه قويه، لا ناتور قويه حتى هي، ولكن هادو لي دو زيتر في نفس الوقت ضعاف، رهاف، فراجيل، سنسيبل. مثلا المرأة تاخديها il suffit d'un choc émotionnel, d'un décès, d'un mot, un souffle. Il peut la détruire bien souvent, même si elle est très forte. Elle peut être là où elle est, on peut la détruire. Tout comme la nature. La nature, il suffit d'intempéries, يجي une tempête ولا الانسان هو العدو ديال الطبيعه، يقدر ينهي الطبيعه. كنشوفوا دابا راه كاين دي كونغري انترناسيونaux sur la nature, parce que la nature elle est en danger, elle est fragile, elle est sensible, tout comme la femme. donc من خلال لي طابلو ديالي انا كنقول خصنا نعتنيو بهم، هاد لي دو زيتر فيفون اللي خلقهم الله تعالى، نعتنيو بهم، نعطيوهم الحد باش يعيشوا بور فيفر اي سورفيفر. نعطيو العنايه، نعطيوهم الحب، نعطيوهم لا طوندريس، لونتروتيان. نعتنيو بهم باش يزيدوا، حيت كيعطيوهما. المراه كتعطي العائله ديالها، المجتمع ديالها، لوليداتها، البلاد ديالها. alors que la nature aussi كتعطينا الظل، تعطينا الضوء، تعطينا la nourriture، تعطينا بزاف د الحوايج. donc je crois que c'est pour ça que je me suis versée vers هاد les deux êtres اللي خلقهم الله تعالى. d'autre part كان عندي ان بتي كومبلكس على اللغه العربيه، ما قريتش بزاف اللغه العربيه، ولكن بحال ما كيديروا في اوروبا حاولت نكتب بعدا اللغه العربيه. دونك مشيت عند واحد الاستاذه معروفه اللي
qui a été honoré par le roi parmi les premières calligraphes au Maroc, Ibtissam El-Himer. وعلمتني كيفاش نتعلم الكتابة الخط المغربي المبسوط وهذاك وبقيت نكتب هذه شي 5 سنين وانا نحاول نتعلم داك الخط باش نحطو في لي طابلو ديالي وراكم شفتوا لي طابلو ديالي كيفاش dans l'abstrait j'ai intégré la calligraphie الخط دخل في البورينغ دخل في l'abstrait و j'ai même درت des tableaux avec à l'huile بالخط ومنين حاولت نكتب هذا بحال مشى عليا داك الكومبلكس د اللغه العربيه اللي ما قريتوش في لونفونس ديالي والحمد لله جو سوي كيف ما نقولوا l'art il m'a laissé apprendre beaucoup de choses et tout ceci après ma retraite de l'enseignement j'ai pu faire tout ça. Alors العرض على الحرير هو c'est une formation que j'ai faite et je travaille sur الحرير خدمة اللي كتكون très délicate il faut aller doucement معها على الحرير وعلى العود j'ai travaillé de la résine des plateaux des tableaux avec de la résine pouring avec de la résine voilà donc j'essaie de faire le maximum de formation de toucher à tout parce que l'art c'est un océan كاين بزاف د الحوايج اللي يفتحونا و on peut avoir des ailes avec l'art pour arriver à libérer ce qu'on a à l'intérieur. Lalla Fatiha, c'est une artiste connue alhamdoulilah depuis des années. جات هنا لوجدة كرمت وجدة لأن اللي دوريجين دوجدة habitante à Casa والحمد لله هذا الشيء اللي ديرو داك الشيء مفوق مزيان بزاف وني تري كونطون زعما دو ترافاي فريمون ارتستيك زعما il fait des choses vraiment وسيرتو هذا ليفينمون اللي درتها تكريم الوالده نتاعها الله يرحمها زعما سي بور اونوري صافي اللي كانت قبل هذه وني تري كونطون دو لا فامي الحمد لله ما المهم quand on voit des tableaux pareils, des artistes qui ne sont pas connus à la scène nationale, ou ils peuvent être connus même sur la scène internationale normalement, mais ça viendra Inch'Allah. Le Maghreb, le Maroc, Oujda, Flar, il est en train de se développer. Alhamdoulilah, كل شيء راه طالع مزيان.